مجاز نے رنگ وچ پہلا فرمائشی شعر اس بزم نے سربراہ اعلیٰ جناب راجہ ندیم صاحب۔ شعر ماسٹر نثار صاحب نا، بڑا سادہ جا شعر آ۔ سرکار لکھنے، آئے سجنو، یار میرا دسو سہیلیو نی، یار میرا او دسو سہیلیو نی، نی تو ویکھیا ایہو دستور رہنا۔ اے ملے حال ہوئے اکلا تے خوش ہوئے ملدا وا۔ ہوئے عاماں وچ ملدا تے مغرور رہندا ای۔ او چوری چوری آ ملنا نثار راتی، او دنے اکھیاں تے پلکاں توں دور رہنا ای۔ آ گیا۔ ہر ایک سجن نی اپنی اپنی چاہت ہوندی ہے۔ ساڑے عزیز ہن۔ جناب ساڑے عزیز ہن شیخ عرفان صاحب، جڑے اتھے گجر خان شہر نے رہن والے۔ انہاں نے چاہت نے مطابق سائیں رحیم صاحب نا شعر لکھیا ہے۔ بڑیاں سادیاں لفظاں چ کئیاں بزماں وچ پیش ہویا۔ دیوانہ زارو قطار رو رہیا سی۔ کچھ نال نے سنگی دوست آ جانے۔ او سوال کرنے اس دیوانے تے، آکھیا کہ کچھ کیڑے کیڑے طریقے نال اس دیوانے تے سوال کرنے۔ اے میکاں والا وی، اے بجلی والا وی ڈرامہ ہی ہونا۔ ویسے میں بے لوث سترہ چلنے والا وی بندہ ہاں۔ میں انہاں میکاں کی کچھ نہ سمجھنا، سمجھ گئے ہو؟ بہرحال، گل یہ ہے کہ جڑی شروع سو محفل میکاں نال شروع ہوئی تو بعد وچ سارا کٹا کھلیا رہا۔ سنگیاں نے پچھیا آ کے دیواں بانگ پاگلا کلیاں کے بنا رہنا ہے۔ نہ کوئی کول تیرے، نہ کوئی دور دسنا، کس نی سننا تے کس کی سنانا رہنا ہے۔ کس وچ اکھیاں جمائی بیٹھا وے نس، جس نے کھلا تے پانا رہنا ہے۔ لیکن آخر تک جیڑی آ کرنا ہے۔ او کون ہوئے رسیا، نصیب ہوئے دسنا۔ او جیڑا بندا نہیں، روز منانا رہنا ہے۔ کی پتہ دساں، میرا ناں کوئی نہیں۔ ہاں پردیسی پیاریو تھاں کوئی نہیں۔ او ضلع تھانہ تحصیل گراں کوئی نہیں۔ پھردا در در ماریا یار دا میں۔ چلو اجے تک ہوئی، او پوری آس کوئی نہیں، رکھی عاشق نے قاتل نے پاس کوئی نہیں، خالی غموں باجوں میرا ساس کوئی نہیں، او ہاں آواز اک ٹوٹی ہوئی تار دا میں۔ یا خدا، اس تیرے جہان اندر زندگی گزر گئی آہ و فغان اندر۔ او دیمک لگ گیا خرمے جان اندر، او ایسا مڑکا اک تسبیح دے ہار دا میں۔ اوئے آس طالب دی کر دے خدا پوری، ہو جائے میری امید وفا پوری، ملے جام مستی در سخا پوری، او بڑا بس بس کوثر خمار دا میں۔ لالیا، فرمائشی سلسلے شعر آ، ساڑے کچھ عزیز ہن جنہاں نا تعلق مہرا سنگرال کلر سیداں نال آ۔ جناب لاہوری صاحب اور جناب ریاض صاحب اور جناب فیاض حیدر صاحب اور جناب طاہر عزیز صاحب اور جناب احسان صاحب اور راجہ اسجد صاحب، انہاں سارے سنگیاں نی چاہت نے مطابق شعر آ، شعر ساڑے عزیز جناب وحید قاسم صاحب نے لکھیا۔ آکھیا، او جدوں نا لٹیا ای دل میرا، او جدوں نا لٹیا ای دل میرا، او کسے چاپوئے جوگی بنائے رہی زندگی۔ ہو گئیاں خوشیاں تے غماں لائے ڈیرے۔ او میرے نہیں ہوئے عذاب بن گئی زندگی۔ بنایا، او مولا تساں نہ دیوے نہ گئی ہوئے زندگی۔ او تو بھی رج رج ستم اے کما سکنا۔ او جیڑی چار دن قاسم نی وکھائی زندگی۔ راجہ واجد حسین گوندل، راجہ عدنان رشید، شیخ عرفان صاحب، جنہاں نا تعلق انہاں سارے نا گجر خان والا، عزیز کور امجد صاحب، ٹیلیفون آپریٹر مہرا شمس۔ فرمائشی شعر آ، آکھیا سجنا، او زندگی وچ نہ ہی سکون ملیا۔ زندگی وچ نہ ہی سکون ملیا، پھردا گلیاں وچ مشل ہوئے دیوانیاں دے۔ اوئے او گلی رقیباں کر بند دتی، او ڈیرے لگے ہوئے جتھے مستانیاں دے۔ اے پیار کرنا نہیں جرم، جے پیار کیتا تاں کے ملدے بے وام بیگانیاں دے۔ او تحفے دو شہزاد کی مفت مل گئے۔ او دادو یار داتا نے زبانیاں دے۔ راجہ چند افریقہ نے متفقہ جی چار سرکار ساڑے ہر دل عزیز دوستاں، جناب ملک میر کامل صاحب، جنہاں تعلق ٹوک بدال نال آ، اور جناب مرزا امتیاز صاحب، جنہاں تعلق مولیا بڑکی نال آ، اور جناب اے ہن پتہ نہیں کیڑی آئی ہے۔ اور جناب شیخ عرفان صاحب، انہاں ساریاں سنگیاں دی متفقہ جی چاہت دے مطابق شعر مہربان جھنڈے صاحب نے لکھیا۔ آکھیا کہ دوران زندگی میرے تے ایسے ایسے وقت آئے، تبدیل ہوئے، اور سنگیاں دوستاں کیڑا کیڑا سلوک کیتا۔ آکھیا کہ سنگی دوست بھرا ساتھ چھوڑ گئے۔ آکھیا کہ کیڑا وقت آیا۔ آکھیا او مندیو اج سارا جہان آکھی۔ مندیو اج سارا جہان آکھی، او قبرے کم کی اساں حوالے کیتے۔ پتہ چلیا نہیں اساں وگاڑیا کی، ساری زندگی ہر گھڑی سر تلے کیتے۔ دل کرا کی اپنیاں دشمناں نوں اے گلاں سجناں دیاں سن سن چنے کیتے۔ لیکن آخر تے کیہڑی آواز کیتی، آکھیا، او چلیا غیراں نوں چھوڑ تے پچھے کوئی نہ۔ او جیہڑے سچیاں ساڈے نال بھلے کیتے۔ ٹرالیا نوید مغل آف بھائی خان، نوشاہی میوزک سینٹر گجر خان، جناب طارق محمود تے نذیر صاحب کروڑ نال تعلق۔ چند ہور ساتھی ہے، محمد بشارت لطیف، شوکت علی رفیق، احمد صاحب، سانڈی آزاد کشمیر نال تعلق رکھنے، انہاں نی مشترکہ فرمائش کہ لوئے تیری خوشی نوں سمجھ کے خوشی اپنی، تیری خوشی نوں سمجھ کے خوشی اپنی، تیرے رنگ وچ خود نوں رنگیا میں۔ اوئے سجدے ادب دے کیتے ہزار واری، او تیری گلی چوں جدوں نہ لنگھیا میں۔ اوئے اپنے کیتے تے کرنی کی عاشق اوئے باری، اپنا سر خود سولی تے ٹنگیا میں۔ اوئے اج تو وی بھلایا جاوید مینوں، اوئے تینوں کر کر دعاواں سی منگیا میں۔ فرمائشی سلسلے وچ میں کرساں۔ میں شعر ہور پیش کرساں، لیکن فرمائش سنگیاں نی۔ جناب، ساڑے کچھ مہمان آئے ڈمیلی تو، جناب راجہ نذیر صاحب اور راجہ طارق صاحب اور جناب راجہ غوث صاحب اور دیگر کچھ ساتھیاں نی چاہت کے مطابق شعر پیش کرساں۔ شعر سائیں رشید صاحب نے لکھیا۔ آنے، او افسوس نی، افسوس لگدا۔ افسوس نی، افسوس لگدا۔ افسوس اپنیاں کیتیاں دا۔ تساں من سانوں بھلا دتا، اپنیاں نیتیاں دا۔ سب کچھ ویکھنا، پھر بھی خاموش رہنا، جیویں مالک میں اکھاں نیتیاں دا۔ لیکن عرض ہے، جیڑی انتجا پیش کیتی، آکھیا، او تساں چھوڑوے نہ سکدو رحیم سائیاں۔ او ساڈے سارے جان دیاں بیٹیاں دا۔ لال جا۔ پرویز کوثر، تمیال نال تعلق، آل فیصل ویڈیوز، بیول، امجد حسین آپریٹر، مہر شمس نال تعلق، بلکہ مہر شمس وچ سروس کرنے۔ شعر عاصم خلیل عاصم صاحب نے لکھیا ہویا میرے کول۔ آواز دتی کہ لائے بلبل وی تدوں خوب روندی، سجنا بلبل وی تدوں خوب روندی، آ خزاں ٹر جدوں بہار جانی۔ اے پھٹ جاندے غریبی وچ نویں کپڑے، ہنر مندی وی ہو بیکار جاندی۔ سجنو کردا نفرت ہوئے ہر بندہ غریب کولوں، کائنات ساری او پلہ مار جاندی۔ تے کیا ہونا؟ اوئے عاصم بدل جاندے رشتے خون دے وی۔ اوئے عاصم بدل جاندے رشتے خون دے وی۔ او جدوں قسمت انسان دی ہار جاندی۔ ڈالیا۔ فرمائشی سلسلے شعر آ جناب قریشی ارشد صاحب، جنہاں تعلق للیانی نال آ۔ اور جناب دیگر اور بھی ساتھی ہیں، انہاں نی چاہت نے مطابق شعر عرض آ۔ شعر جناب سائیں فاروق محمود صاحب نے لکھیا۔ آکھیا کہ پسند ہر ایک انسان نی اپنی اپنی۔ آکھیا کہ جس وقت کسے بھی عاشق زار نا محبوب اگر غیراں نیاں بزماں سجاوے، عاشق زار دیوانے نے دل تے کیڑا کیڑا اثر پیدا ہونا۔ ارے، افسوس سجنا ضرور لگنا۔ سجنا ضرور لگنا، اتھے پالے ہوئے ستم کمان جسلے۔ کدوں اے وچ برداشت دے گل رہندی، ہتھ غیراں دے ہتھاں وچ پان جسلے۔ کدوں قائم ہوئے، کدوں اے دل نوں چین اقراراں دا ای بزم، غیر وچ یار تڑپان جسلے۔ بھائی جنہاں نے سجن پردیس وچ چلے جانے، وچھڑ جانے، او انہاں نے خیال وچ مبتلا ہونے، انہاں نے دل تے کیڑا کیڑا اثر پیدا ہونا۔ جناب آواز کرنے آنے، او کدوں اے کیا ہو جو معبود میرے۔ او سوہنے رس کے دور ٹر جا۔ حکیم صاحب، فرمائشی شعر ماسٹر نثار صاحب نا۔ ماسٹر صاحب فرمانے کہ روشن ہے دن آفتاب چڑھیا، سجنو روشن ہے دن آفتاب چڑھیا، چھپیا چن تے یارو ہنیرے پے گئے۔ او سن کروڑ مجبوریاں پیار اندر، اوئے اتوں ہجر دے رولے ودھیرے پے گئے۔ بن کے ناگنا کھاون بلشاں چھاواں، بن کے ناگنا کھاون بلشاں چھاواں، غم دا ہار بن گل وچ سویرے پے گئے۔ پھر او جس میں یار نے چھوڑو نثار دنیا، او لانے جنگلاں دے وچ جائی ڈیرے پے گئے۔ شعر سادے جیہے لفظاں وچ، شام نا ٹائم ہونا، دیوانے نی نظر پینی وقت شام اپر، سوچنا کہ سورج غروب ہونا پیا۔ لفظ شام زبان تے آیا، ادھر سندر شام یاد آ گئی۔ اک آواز دتی س، آواز کیہڑی دتی س؟ آواز اے دتی س، اے ویلے شام اج شام دی یاد آئی، او جلدی مل جا کے پیار آئے۔ او تینوں دل اوئے انہاں نوں پیا یاد کردا، او اک مسکین اجل درداں ماریا اے۔ اے تو تصویر میری، میں تقدیر تیری، او میرے دل دے چنّاں تے تاریاں اوئے۔